السلام عليكم خياتي، واش راكم؟ ان شاء الله يا رب العالمين تكونوا في احسن الاحوال. اليوم جبت لكم او حدير لكم يما وصفه مسكوتشو على الطريقة التقليدية. قالت لكم هذه الوصفة بكري نطيبوها في الطابونه وتجي بزاف هايلة. طبعا الاخوات اللي ما يفهموش القبيليه راح نكتب لكم المقادير على الفيديو. نتمنى لكم فرجه ممتعة للجميع. ما تنسونيش بال j'aime وال partage اذا كان عجبكم الفيديو. تابورتاكي الخاف الاول وكذا غادي تواني كل مكان الزلف الاول نسقى نقرا نغدا نخدم مسكوتشو نزي ايه سنارتي ملالين يعني دوك قبل سوق مزواره شحال استغفر كليا الكاس من الزيت الكاس من السكر 6 ملالين سنة بضان ياتك مورو يفكير فين سار ليا تتاري كاس يفكير سار ليا تتاري يفكير وكان قشر اللين الفارينة 3 الكيسان 3 الكيسان الفارينة. اخي هاتك مص خاصو زعما ضروري فراكا السكر ما هي تخمر كم لانكين. هذا بتنرس هذا رسي غادي فسن معليش عندنا نخدم ما كيف من البركة انت اللي ولا وين توالو معنا تصدق بينهم تسالي واليا استنى كاس نسكر كاس نسكر حولي الدورة غاس نعمل الزيت. كانش ما الزيت هذا لا في الحر صباط زيك سوفوس تحلو. بسم الله بسم الله سوفوس يفوضي شي طونجي طفرشي بسم الله. هذا اش صنعنا؟ صنعنا الزيت كاس الزيت هذا. باطرة تحل شوف هو نورمال بس نعمل ليها تاكي نعمل شوفي اسنا نلزستاكي نشوف تدنا لا ليفي سنة بوشرا لا ليفي يستعمل لال قشرا الليم لا دونك سا باطريكي نكمل نشوفو اسنا هاو الفارينة سميري توكل نبتسم زوالو باش نعمل لا ليفي. ما خدمت هي كان يخدم ماشي دنك كاس تحلو كان خاطر زميره سلاس كان خاطر انت زميره تحول كاس دنوع لو تدنوع قدام انا حاب نضرب صبا تركي تخمرتيني. اسمك نفكر ماما باتير لا ستنجبها تاكي تخدم ماما صبا ترحوج باتر في كيسي دين فخصك يزمر غاز فخصك. شوف حرش du pain. خدمة صباتور. أنا عقمة صباتور فكيك. يرفع. ها الكاس والسن الفارينة. الفرنة على حسب الفرنة كيما تسنغال ما نقول ما تسوي 3 نهار. وبعدين بفوق الوقت. أنا حكي كبيرة. دكتور ديو ماكو دكتور ألفي. زيكي ما تسبويت ذي الكاز ماشي ذي الكوشة. الكاز معناها تكون ديال الكاز تسعة غمو. فاتك تغات تسكوخ تفلا. خاطر عندي مستني تسالي تسيا أو تكتر ولا مستني. واكي يسارك واكي. يسارك. تيمسني تسالي تسيا تسبوسي راه غمو لا تسبويس. تيمسني لا تسبوي داك لو غموني. هادي بوتو غاز تسكوخ انت ذي الكاز. غاز تسكوخ ذي الكاز من هذا الويز. إيوا أنا شو تسترى أنواع ولا سفلى. شو ويز؟ ما تخوف. بس أنا شفت الفرنة جهة. تقول اشترى لي وكل تقول جيت وأنا كيف يا من شايرنو. صدق صباتور. لا. تايا زيط. تايا زيط راه يخبط. يا مخدمة سكة قبل تخبط ما كل فارينة. يا قستنو ضرب استنو. خاصها ميز تشط. لا. أنا حكي سيسو. استرك خدمة سكة قبل. ما أنا قاعدة الباب مليح. خاصك ميز تشط. هاي بزاف. كذا. سوا صافي 3. 3 كيسان الفارينة. الكاس من السكر، الكاس من الزيت. سنة la levure. سنة الياغورت. سنة الياغورت. كاس ويفكي. القشرة الياغورت مع الكاس ويفكي. الكاس من السكر. ما قرض زيك ندير الكوشة ونسارة سبايت دار. مي خصو سام الكوشة معنا سبايمت. الشكيل. خبز الدار زيك خدمنا خبز الدار ديال الكاز. ماذا غير تخدمناه الخبز الدار اللي تفرحتي نسباي. تفضل من هذا الويز. فرحت بزاف. أنا ندير بسكوت نابوان. الله يبارك ذا الوضع. نكون هو كذا كي نخدم زيكنا غير الهناوي نخدمتنا تسوي المغافرة غا تاوي تاوي تسريت ترزفي وين هادي تسبضي نبكي ما هادي نبكي اساس مسكوتشو. الناس يمبركز داكي اللي الناس يجاونا مسكوتشو. كيقا ثقوث مسكوتشو ما يدي بقعد اني ثقوث مسكوتشو. خطا غدا ذو الحمام مسكوتشو. ترى هو يحمل مسكوتشو ثقوث المسكوتشو. فهمت مسكوتشو. روح يزمه يتفر. كسماس دي جبه هني سفغنا على بابو ضاك. بابو ضاك. بسم الله. شنو تجي تكسر مشطوح. شولاش؟ يا ظلمة جبه حنحال ما ثنج. اللوزة. سمعت في دفو. اش كيف؟ مساكاك. اش كيف؟ فوالا. لقطة. واش هذا؟ اش كاستري جيب؟ سيني فسن. سقط سقط سقط. هادشي تو. هكاك ولا حملنا كل حاجة غادي بنات. انا ستوهن جايبتي هنا ثورة. انتو مسكوتشونا راح يا ربي غاد نرنو غاد نسباي النظام انتو موال نتقاين اختي هو طلب سيدي نطلب سيدي نخدم. ان شاء الله. راح يا ربي كابو الصحة إن شاء الله. كسربي الهديك ان شاء الله. كسربي البلا. لا نعمل كنا. معليش. لا نعمل يا ربي كنا هلك غير زمال. ان شاء الله. راه حين جايبت هنايا هذاك النظام انا فيديو انا تدخلوا تقرب باليش. نسلمك ونسلمك في اللوك ونسلمك في الجزائر كامل. هذا كاب الصحة غنكمل نخدم. ان شاء الله. عندنا نشيط بوي. ايه هكا جايبت إنه هنا. من زمان بقينا ندير هنا. باي باي.